ای دا مسڑ ءِ ہفتنٹ نرتنٹ، 11 سال مست کنا رشتہ مسنے داتو، اوکا پدا دانا فیملی ہمپینے ہنانے خضدار آ۔ اوکا پدا ای گدرانٹ بندغ کہ کنا برام ءِ ایتبوکہ، کنا برام ءِ تتنو کنے، گڑا اوکا پدا مسڑ کنے خواہفینے، پارینے کنے بر درک کنا فیملی نیتو انت رشتہ کننگ ٹی داسہ افک، رشتہ ءِ پرغنگ ٹی ءِ۔ ای گڑا ہنانٹ، بی بی اسمہ ءِ ہرفینٹ، اونا راز it ایسونٹ۔ او حال حوال آکو کنا۔ ظہور جمالزئی کنے اغوا کتنے۔ ظہور جمالزئی کنے اغوا کتنے۔ ننا رشتہ 2014 ٹی مسنے۔ اوکان پد نن ہمپینن جیرہ غان خضدار آ ہنانک۔ دا نیام ٹی او بندغ راہی کرے، کنا ارا والاک اودے جواب کریر، رشتہ کتوس ایتون تہ۔ تو ای اودے پاریٹ تینا راز اٹ نے تو بریوہ برک کنکہ، او بسک بس ای تینا راز اٹ اوڑتون ہنانٹ۔ ای بی بی اسمہ ہیت کننگ ٹی it, ظہور کنے اغوا کتنے، ای تینا راز اٹ بسنٹ ایتون تہ۔ ای ظہور احمد جمالزئی ہیت کننگ T it, E B be اسمہ ءِ اغوا کتنٹ، اما امان ڈی سی آن میڈیا آن کنے گزارش ءِ، مطلب دا انتے تینا راز اٹ کنتو بسنے، کنے خواہفینے، ای بسنٹ خضدار آن ایسنٹ تہ، مطلب ہرا شیطانک ءُ، شیطانک تینا جاہ آ ہموڑے محفوظ تولر، شیطانی کننگ جوان اف، نن ارا فریق اُن، ارا فریق ءِ اڑیفپس جوان افک تا۔